السلام علیکم، کیا حال احوال ہے جی؟ ٹھیک ہو؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ ہک مشہور زمانہ کہاوت ہے کہ ہک برفانی علاقے دے بھیڑے رہندے ہن، مطلب پہاڑ دے اتے جس ٹائم زیادہ برف باری تھی ویندی ہے، انہیں دا ٻاہر نکلݨا یا شکار کرݨا ٻہوں مشکل تھی ویندا ہے نا، تے او will group بݨا تے ٻہہ ویندے ہن سارے، جتنا وی بھیڑے ہوندے ہن برف دے اتے ٻہہ ویندے ہن، کیونکہ انہاں دے واسطے امپاسیبل ہوندا اس ٹائم برف دے اتے نکلݨا، اپݨا شکار کرݨا ٻہوں مشکل تھی ویندا ہے، لہذا او نا گروپ بݨا تے ٻہہ ویندے ہن۔ گروپ بݨا تے ٻہݨ دے بعد او ایویں ہک ٻئے دو ݙیہدے ہن ٻیٹھے۔ جس ٹائم کوئی وی بھیڑیا کمزور تھی تے تھوڑا جیہا ڈھاندا ہئی یا کمزور تھی تے ویک تھی تے ڈھہہ ویندا ہئی، باقی جتنا وی بھیڑیا ہوندا اوندے اتے حملہ کر ݙیندے ہن، حملہ کر کے اوکوں کھا ویندے ہن۔ ول ایویں گروپ بݨا تے ٻہہ ویندے ہن، اڳلے دا انتظار کہ کیڑھا کمزور تھیندے، کیڑھا ساݙا مقابلہ نہیں کر سڳدا، تے اوندے اتے حملہ کروں تے اوکوں بس اپݨا شکار بݨاؤں۔ سیم ایز it اڄ کل سچویشن ہی ہے۔ آہدے نہیں کہ دوست وہ جو مصیبت میں کام آئے۔ اڄ کل تساں ݙٹھا ہوسی مصیبت وچ، مشکل دے وچ کافی سارے اینجھے دوست سارے نکل آندے ہن، مطلب رشتہ دار آکھ گھنو یا دوست آکھ گھنو، اپݨے جیبوں 1 روپیہ نہیں لاوݨا، کہیں دا خرچہ نہیں کرݨا اپݨا، باقی انہیں کوں صرف مصیبت یا مشکل پھساوݨ واسطے مشورے ݙیوݨا، بھئی فلاں ایں کر گھنو، یا کر گھنو، یوں کر گھنو۔ حالانکہ اپݨے مصیبت دے وچ کم آوݨ دا مطلب تے ایہو ہے کہ اڳلے دا کوئی بوجھ یا بھار ہلکا کرے بندہ۔ لیکن اساں کیا کریندے ہیں، مزید اوکوں پھساوݨ دی ہر ممکن کوشش کریندے ہیں کہ کتھائیں نہ کتھائیں اڑ پوے، وچوں ساݙا فائدہ ہی نکل آوے، اوکوں وی نہ محسوس تھیوے کہ جو بھی میں اوندا ساتھ نہیں ݙتا، میں اوندے نال نہیں تھیا۔ صرف اساں اپݨا مفاد یا انسان اپݨا مفاد ڳولݨ دی خاطر اپݨے انسان دوست کوں، اپݨے انسان بھرا کوں مشکل دے پھساوݨ دی ہر ممکن کوشش کریندے۔ اے جیڑھے انسان ایں کریندن نا، اپݨے دوستیں کوں یا اپݨے رشتہ داراں کوں مزید مصیبت تے پھسیندن، انہیں دی مثال انہیں بھیڑیاں آلی کار ہے، جیڑھے اپݨے ہی گروپ دے ممبر تے اپݨے ہی گروپ دے اتے شکار کر کے اوکوں کھا ویندن بکھ دی وجہ کنے۔ اڄ کل انسان ایہو باور کراوݨ چاہندے کہ جی میں تیݙا زیادہ مخلص ہاں، میں تیݙا زیادہ خیر خواہ، حالانکہ او ہوں مشکل دے وچ ہوں انسان کوں پھساوݨ دی ہر ممکن کوشش کریندا پیا ہوندے۔ ہوں انسان کوں پھسا کریں، اپݨا مفاد کڈھ کریں، ول ہوں کوں آہدے کہ اے وی پتہ نہ لڳے کہ میں ہوندے نال برائی کیتم۔ ہوندی زندگی مزید بیچارے دی اجیرن بݨیندے، ہوندی مزید جہنم بݨیندے کہ اے چار ݙینہوار سکھی زندگی نہ گزار سڳے۔ اینجھے دوستیں کنے بچݨا چاہیدا ہے۔ جیویں ساݙی مثال ہے کہ دوست وہ جو مصیبت میں کام آئے۔ اڄ کل مصیبت دے وچ کم آوݨ دی بجائے اپݨا مفاد لوگ زیادہ سوچیندن، اپݨا مفاد کڈھ کریں، اڳلے کوں پتہ وی نہ لڳݨ ݙتا کہ میں اوندے واسطے کجھ کیتے یا نہیں کیتا یا اپݨے مفاد واسطے کیتے۔ او بظاہر ایہا کہ شو کروائی پیا ہوندے کہ میں اوندے واسطے ٻہوں کجھ کیتے۔ صرف مشورہ ݙتے وی، اڳوں پچھے تے نال اپݨا مفاد کڈھا تے ڳولی ٹائم تے نکل ویندن۔ اینجھے دوستیں کنے خاص خیال رکھیا کرو، ݙٹھا کرو کہ جیڑھا مشکل دے وچ زیادہ ساتھ ݙیندا پئے نا، اڳے پچھے تے اتنا کوئی نہ ݙٹھا ہاسے، اڄ اگر تھوڑا وقت ہے پئے، زیادہ آؤ بھڳت ساݙے نال کیتی پئے، کیا اے ایں آؤ بھڳت دے وچ اپݨا مفاد تے کائنی ڳولیندا پیا؟ کیا اے ساکوں پھساوݨ دی کتھی کوشش تے کائنی کریندا پیا؟ اے چیز لازمی ݙٹھی کرو۔ اینجھے دوست اڄ کل عام ہن، ٻہوں عام ہن، جیڑھے مشکل اچ کم آوݨ واسطے بھڄ جاندن، اڳے پچھے او کائنی او کریندے، صرف او وی اپݨے مفاد واسطے۔ باقی اللہ تعالیٰ ساریں کوں ہدایت ݙیوے، خوش رہو، آباد رہو۔